سید ءِ شعراں آئی کسانی کسانی کلپ جوڑ بکنے او واٹس ایپ ءِ وسیلہ ءَ دیم دیان بکن۔ تو المی تو پیسرا اے چیز بچارے کہ ہر یک مردمے ہمینچو وانندہ، بے وانندہ مردم ہم تامر ضرور چاری، کسمانک ضرور چاری۔ سر، لبزانک یک لس مہلوکے ءَ، یک عام لوگے ءَ چی پیما رفت؟ آ یک کسمانکے ءِ دروشم ءَ، آ یک تامورے ءِ دروشم ءَ، آ یک فکشن یعنی آزمانکے ءِ دروشم ءَ یا گدارے ءِ دروشم ءَ۔ تئی گورا سے میڈیا یا سے پلیٹ فارم انچیں استاں کہ اودا رسائی لس مہلوک ءَ استیں۔ یکے اسٹیج ایں، دومی تئی انوگیں زمانگ ءَ یوٹیوب ءِ سرا شما تامر جوڑ کت کنتاں، ہمے کہ ما شمارا گوشتگ ات فکشن ءَ کہ شما فلمٹائز کہ کنتاں، آئی ءِ وسیلہ ءَ یک عام بلوچی ءِ دوستداروکے آئی ءَ چاری، آئی ءَ ماری، آئی ءَ گندی، آ سرپد بی کہ ایشی ءِ نبشتہ کار کئے ایں۔ اولی چیز، آ ہمے چیز ءَ سرپد بی کہ نبشتہ کار کئے ایں۔ پدا اے سرپد بی کہ آ مردم ءَ چی چیز دیما یارتا، چی چیز ءَ دیما یارگ لوٹگ ءَ۔ سید ءِ کتابانی اگاں تو وسیلہ ءَ سید ءِ پجار ءَ کنائینگ لوٹے، تو المی تو پیسرا اے چیز بچارے کہ ہر یک مردمے ہمینچو وانندہ، بے وانندہ مردم ہم تامر ضرور چاری، کسمانک ضرور چاری۔ چن کہ استاں ریڈیو ءِ توکا کہ برنامہ بنتیں یا مراگش کہ بنتیں، آیانا گوش داراں، وانندہ باں شر نہ باں شر۔ تو نوں ادا گپا ئے لس مہلوک ءِ، نودربر و سرپد بی کہ آئی ءِ استاد آئی ءَ گوشی۔ وانوک سرپد بی کہ آئی ءِ دیما کتابے کئے۔ بلے یک بے وانندہ مردمے، یک انچیں مردمے کہ گوادر ءِ چاگردا نہ ایں، گوادر ءِ نندوک نہ ایں، آ دگہ یک شہرے ءَ، دگہ یک میتگے ءَ نشتہ، تو آئی ءَ ہمے فکشناں کہ تو وقتے فلمٹائز کنے، کسمانک جوڑ کنے، ڈرامہ جوڑ کنے، چین تامر جوڑ کنے، ہمشانی وسیلہ ءَ کیت۔ اور پدا دگہ یک چیزے مئے گورا کہ اے کہ ما واٹس ایپ ءِ سرا کہ مہلوک استیں، ہر یک مردمے واٹس ایپ ءَ کارمرز کنگ ءَ ایں۔ تو سید ءِ گوشتناں، سید ءِ گپاں، سید ءِ فکشن ءِ لہتے بہراں کہ تچکا مردم ءِ ذہن ءَ کاینت ایں، سید ءِ شعراں، آئی کسانی کسانی کلپ جوڑ بکنے او واٹس ایپ ءِ وسیلہ ءَ دیم دیان بکنے۔ انچوش کہ مہلوک ءَ غالب ءَ کتا، انچو کہ شیکسپیئر ءِ گوشتن بیتگ۔ تو اے چیز ءِ وسیلہ ءَ تو لس مہلوک ءَ سید ءِ بابت ءَ مزنیں سرپدی دات کنے۔ و علمی طریقہ ہمائیں کہ اسکولانی دربرجاہانی توکا، دانشگاہانی توکا، مزن شاہ دربرجاہانی توکا، یونیورسٹی، اسکول، کالج، اودا شما اشانا رسینت کنیت۔